السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، منافقانی، ہنچو کہ ما گوشیں کہ عربی ءَ خطر، خطرناک ترا مئے سرا چہ کافران چی، منافق۔ چہ کافران چی مئے دین و اسلام سرا و مسلمانان سرا خطرناک ترا چہ کافران چی، حقیقی کافران۔ چیا؟ حقیقی کافر ظاہری گوشتے ما کافری ہاں۔ ما زانی مئے دشمنی، ما وتارا سنبھالیں آئیا چی، بلے آ کہ منافق ان مئے توکایاں، مئے ہمزبان آں۔ آ وتی اسلام ظاہری کننتے۔ آ زاننتے کہ مئے کمزوری کجائیں۔ چی ڈولا زاننتے ما اشا شکست دات کنی۔ کافری چیزاں زانتے نہ کناں۔ ہمے واسطہ منی دوستاں، کافرانی، منافقانی خطر مئے سرا مستریں چہ کافران چی۔ ہمے واسطہ منی دوستاں، سورۃ البقرہ ءِ مثال۔ سورۃ البقرہ ءَ اللہ سبحانہ و تعالی اولی پنچیں آیات مؤمنانی صفات ذکر کتا، پدا دو آیات کافرانی صفات ذکر کتا، پدا 11 آیہ منافقانی ذکر کو۔ چیا؟ اشیا زانگ بی کہ منافق یک مزنیں خطریں چیزے مئے سرا۔ 11 آیات، کافرانی چنچو؟ دو آیات۔ و پورے منی دوستاں، سورت اللہ سبحانہ و تعالی نازل کو منافقان بارہ، سورت المنافقون، پورے سورتی کہ منافقانی صفات چیاں۔ ہمے ڈولا منی دوستاں، سورت براءہ، سورت توبہ، سورت توبہ نبی صلی اللہ علیہ وسلم آخری زندگی اللہ نازل کو۔ و بازیں آیات منافقانی بارہ اللہ نازل کو کہ منافقانی صفات چیاں۔ آخری زندگی نبی صلی اللہ علیہ وسلم ءِ، تاکہ ما بچارا، تاکہ ما بسنبالیں وتارا، تاکہ ما بزانیں منافقاں۔ ہمے واسطہ منی دوستاں، او سورت توبہ عربی ءَ گوشاں الفاضحہ۔ الفاضحہ بزاں پاش کنوک۔ بزاں اے سورت ءَ اللہ اے سورت نازل بیگا گوں منافق پاش کتاں۔ پورا منافقانی صفات ظاہر کتاں، ہمینچکا نامی نگتا، بلے صفات پورا ظاہر کتگاں تاکہ ما بزاننے۔ منی دوستاں، بیائے مرچی اے ما شروعات کمو شمستا ذکر کو تاکہ ما حقیقت بزانیں چی ڈولا منافقی اتکا و منافق کیا گوشگ بیتے۔ بچار منی دوستاں، اے عبداللہ ابن ابی ابن سلول، اللہ قرآن اشی نام ذکر نکو۔ چی واسطہ منی دوستاں اللہ قرآن اشانی نام ذکر نکو، صفات ذکر کتا میستا۔ چیا؟ تاکہ ہرچ زمانگی کیتے شما بچارے کئی توکا صفات ہستا منافقی، اگہ انہ تاکہ بزانے شما درستا۔ تاکہ مسلمان بزاننتے مئے دشمن کئیں، منافق کئیں، پورا اللہ سبحانہ و تعالی صفات ظاہر کتگاں۔ اولی چیز منی دوستاں، اگاں ما لوٹیں منافقاں بزانیں، بیائے قرآن آیاتاں وانیں۔ قرآن پورا ہمینچو ظاہر کتگا، میں استا نام گرگ بچتا کل بلوچانی گا، تاکہ پورا پاش کتگا۔ اولی صفات منی دوستاں منافقانی، اللہ سبحانہ و تعالی سورت النساء فرمائنیتے، ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا۔ اللہ فرمانگے، مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم، اے آیت ہستن سورت النساء۔ اللہ فرمانی گوشتے چی تو نیتگا، کیا خطاب کنگے محمد صلی اللہ علیہ وسلم، گوشتے تو چی نیتگا ہمیں مردم کہ دعویٰ کننتی ایمان ہے، بچہ چی؟ گوشتے دعویٰ کنن ایمان ہے، گوشتے ما مؤمنیں۔ گوشتے مؤمن ما، یا محمد، مارا ایمان تئی سرا، ہمیں کہ تئی سرا، تئی کرا نازل کنگ بیتا، تئی اے کتاب کہ تئی سرا نازل کنگ بیتا، بزاں قرآن، اشی مارا ایمان یا رسول اللہ اشی سرا۔ و ہمیں کتاب کہ ترا چی پیسر نازل بیتگا، مثلاً تورات نبی موسی سرا نازل بیتا، انجیل نبی عیسی سرا نازل بیتا، گوشتے مارا ایمان ایشانی سرا یا رسول اللہ۔ اللہ گوشگیں، چی گوشگیں اللہ؟ گوشتے بچارے ایشان کہ دعویٰ کنا، گوشنتے ما ایمان آرتا، بلے چی گوشی اللہ؟ یریدون ان یتحاکموا الی الطاغوت۔ اللہ گوشیتے لوٹاں وتی فیصلہ یاں بزیرنتے چہ کیا؟ چہ طاغوت۔ طاغوت منی دوستاں کیا گوشگ بی؟ طاغوت ہرچ حکمی کہ کتاب و سنتا چی دری، آئی طاغوت گوشگ بی۔ آ شیطان راہی۔ طاغوت کئی؟ طاغوت معنی چی؟ حدا چی زیادہ گوستہ۔ طاغوت، انا لما طغى الماء، اللہ فرمائنی، آپ وہدے تو گلاس آپ مان کنے آخری نی رچا نہ زیادہ بی، اے زیادہ ہی بزاں۔ طاغوت ہما ہی، ہرچی منی دوستاں کہ وتی فیصلہ یاں، وتی حکماں لوٹیت چہ بغیر قرآن و بغیر سنت، آئی بزاں چیے؟ طاغوت راہ اختیار کتا، شیطان راہ اختیار کتا۔ اللہ گوشتیں بچارشاں، گوشتیں دعویٰ کنگیاں اسلامی ہے، دعویٰ کنگیاں کہ مؤمناں، قرآن سر ایمان آرتا، بلے لوٹنت وتی فیصلہ بزیرنت چہ شیطان راہ۔ اللہ فرمائنی، وقد امروا ان یکفروا به، اللہ گوشتے ما اشاں امر داتا کہ اے راہانی سر کفر بکنے، اے دگہ حکم کہ ہستن اشانی سر کفر بکنے۔ کجام حکماں بمنے؟ قرآن حکماں، سنت حکماں، شیطان راہ مروے، بغیر دین اسلام حکماں ممنے۔ اے گوشتیں بلے اے دعویٰ کنگے دین اسلام ہے، بلے حکماں لوٹنتے بغیر دین اسلام ہے۔ گڑا اے کئے منی دوستاں؟ اے منافقاں۔ اللہ فرمانی، ویرید الشیطان ان یضلهم ضلالا بعیدا۔ اللہ گوشتے شیطان لوٹی شان دیریں گمراہی بکن، گمراہ بکنتے شیطان لوٹی شان۔ ہمیں واسطہ وتی راہی برتگاں۔ پدا منی دوستاں، اللہ ہمیں آیتاں فرمانی، دگہ آیتی سورۃ النساء، ہمیں آیتاں چرا، وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ اللہ گوشتے، شما گوشے شر ما ایمان آرتا نا، تو مسلمانی ہے، مسلمان چوکے، شہادت ان لا الہ الا اللہ کارے، محمد رسول اللہ، شر بیا، بیا قرآن نیمگا، چارے قرآن چی حکم دا، چی فیصلہ کنتے؟ بیا نبی صلی اللہ علیہ وسلم سنت نیمگا، شما گوشے ما ایمان آرتا، گوشتے رأیت المنافقین یصدون عنک صدودا، گوشتے گڑا وتی دیما تاب دیاں منافق۔ گڑا وتی منافق وتی دیما تاب دینتے، اللہ آیات حکمہ و نبی صلی اللہ علیہ وسلم حکمہ نمنا۔ اے منی دوستاں، اولی صفات منافقان و مسترین صفات۔ گوشتے ما دین اسلام حکمتی نہ لوٹیں۔ مسلمان ما، ہو، ما اسلام آرتا، دین اسلام حکمہ بلے ما نہ لوٹیں۔ ہاں، اللہ چے گوشگیں بارے؟ گوشتے اے مؤمن نہ ہاں۔ پدا ہمیں آیتاں دگہ اللہ سبحانہ و تعالی سورۃ النساء فرمائنی، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ قسم ورگیں۔ گوشتے قسم تئی پروردگار محمد صلی اللہ علیہ وسلم گوشتے، گوشتے اے مؤمن نہ بنتے۔ داں کہ ہما وہدا اگاں آیانی توکا یک جھگڑے بہ بی، آیانی توکا یک مسئلہ بہ بی، آیانی توکا یک جنگے بہ بی، گڑا ترا وتی فیصلہ بہ برنتے، تئی فیصلہ قبول بکننتے محمد۔ بزاں نبی صلی اللہ علیہ وسلم فیصلہ آئی زندگی ء، آئی وفات ء چہ رند آئی سنت فیصلہ قبول بکناں، قرآن فیصلہ قبول بکناں۔ اللہ گوشیت اگاں تئی فیصلہ قبول بکناں، گڑا آ مؤمناں، بغیر تئی فیصلہ قبول کنگا مؤمن نہ ہاں، اللہ قسم ورگائیں۔ گوشتے، ثم لا يجدوا في أنفسهم حرج۔ گوشتے، اگاں تو فیصلہ بکنے، آ دل توکا بمننت اے چیزا، پہ گرانی چیزا قبول مکناں۔ ويسلموا تسليما، پہ خوشی سرا تئی فیصلہ گوشتے قبول بکناں، گڑا ہمیشہ مؤمن گوشگ بی۔ منی دوستاں، شما دانائیں مردمے۔ من خیالا اے آیتاں و چیزاں من شما دیما بیان کنگیاں، شما بازینانی ذہنا ہنی باز مردم ترگائیں۔ راست ہے کہ نہ؟ حقیقت وجہ نا؟ چرے منی دوستاں، گڑا اولی چیز ہمیشی، اولی صفات منافقانی کہ دین اسلام گوشتی حکومتی ما قبول نہ کنی۔ چیا؟ گوشتے ما دیموکراتیہ لوٹیں۔ ماشاءاللہ، دیموکراتیہ سکتگے۔ دیموکراتیہ شریں چیے؟ گوشتے دیموکراتیہ ہما ہے کہ درستاں وتی حق برسی۔ عجیب۔ اشی معنی ہمیشی کہ دین اسلام وتی حقاں نہ دنتے مردماں۔ اے منی دوستاں، اے مردماں کہ ہبراں کنتے، یکی چہ دوا، یا کہ جاہلی، وتی دینا نزان دین اسلاما، یا کہ منافقی، پکائیں منافق و گیشتراں ہنی بازاں، بسنبالے وتارا۔ گوشتے دین اسلام ما نہ لوٹیں، مردمانی حقاں ادا نہ کن۔ مئے توکا بغیر مسلمان ہستے، ما گڑا چیش بکنے، بکشنے؟ کیا گوشتا دین اسلام گوشتے بغیر مسلمان بکشے؟ منی دوستاں، ما چیلنج کناں، تاریخ ء بوانے۔ ہما ٹیمبا کہ پیغمبری اتکا نبی صلی اللہ علیہ وسلم دا کہ مرچیگا 1400 سال گیشیں، نے چشیں دینے و نے چشیں مذہبے کہ درستیں مردماں وتی حقوقی برابر داتگاں، چونکہ دین اسلام داتگاں۔ چیلنج۔ یہودی بکنے شر، کرسچنی بکنے شر، اگاں روسیہ ہمے کہ کمیونسٹی بیتا بکنے شر، و دیموکراتی ہنی کہ دیموکراتی ہستیں اے۔ چیلنج۔ منی دوستاں، وہدے کہ مئے دین اسلام حکومتی بیتا، درستاں وتی حق برابر رستگاں۔ بغیر مسلماناں وتی حق برابر رستگاں۔ گوشتے، انما دیموکراتی لوٹیں۔ گڑا منی دوستاں، اے مستریں صفات ہمشیں منافقانی کہ گوشتے، ما دین اسلام حکومت نہ لوٹیں۔ دین اسلام حکومتی ما نہ لوٹیں، نہ، نہ، نہ۔ دین اسلام گوشتے حکمہ، ماشاءاللہ۔